ويا لکجي. ڪڏهن به نه وڪجڻ وڏي آ قيمت، انهي کان مٿي ڪو ملهه ڪونهي ڪو. جتي آوان بيهاري ڇڏيو، چڪاسي ڏس ته چريا به ناهيون. هردم اعظم هزاروي سان گڏ هونداسون. ڪافي دوست جيڪي آئون چهرا ڏسان پيو، جڏهن کان ٽي ٽي ايل ايف ۾ هڪ استاد طور انٽري ٿي آهي، اهي ئي چهرا نظر اچن پيا. ڪجهه آڱرين تي ڳڻڻ جيترا جيڪي دوست اسان جا نوان آيا آهن، انهن کي به سلام، پر خاص سلام انهن استادن کي پي ٽي ايل ايف کي جن پوري عمر ڏني، استادن جي خدمت ڪئي، رٽائر به ٿيا، اڄ به اسان جي احتجاج ۾ اسان سان گڏ ويٺا آهن. سائين محمد يعقوب نوڙي آهي، سائين شاهين اختر سنگهيڙا صاحب، خدا جو قسم انهن کي سلام آهي. فيس بڪ تي ويهي ڪمينٽس ڪرڻ سولو آهي، گهر جي ڪنڊ ۾ ويهي ڪنهن تي تنقيد ڪرڻ سولي آهي، عملي ميدان ۾ اچبو آهي تڏهن جي مڙس مڙس جي مٽ، مڙس جي ڪردار جي خبر تڏهن پوندي جڏهن عملي ميدان ۾ اچو. ٻه ڪلاڪ ڪوئي ڪونه ٿا ويهي سگهو. اڙي حيف هجي اوهان کان اهي بلوچ نياڻيون خدا جو قسم انهن کي سرخ سلام آهي. سياسي طور آئون نٿو وڃان ان ڳالهه تي پر انهن جي ثابت قدمي توهان ڏسو. ههڙي ههڙي سيء ۾ انهن تي ٿڌي پاڻي جو ڦوهارا ٿين ٿا، لاٺي چارج ٿئي ٿي، گرفتار ٿين ٿيون پر هلن پيون. اسين آهيون هتي سائين فلاڻو ائين ٿو ڪري. جيڪي به استاد آيا آهيو اوهان جي جيڪو جذبو آهي، جيڪا همت آهي، بايو ميٽرڪ به اوهان تي آهي، ايپ به اوهان تي آهي، پوليو جي ڊيوٽي به اوهان تي، 3 ڏينهن جو رائونڊ آهي وري 20 ڏينهن اوهان کان ڊيوٽي وٺن ٿا. اڇا ان کان پوء توهان هتي ليٽر به نڪرن ٿا پر انهن سڀني مصيبتن جي باوجود توهان هن سڏ تي جيڪي آيا آهيو اوهان سڀني کي وري به منهنجو هڪ دفعو سلام. دوستو ٿوري وضاحت ٿيندي هلي ته اها نوبت ڇو پيش آئي. 10 نومبر 2023 تي ضلعي جي ورڪنگ ڪميٽي جو اجلاس ٿيو ته ضلعي جي جيڪا 181 استاد آهن اپ گريڊيشن کان رهيل آهن انهن جي اپيئرنس به ٿي چڪي آهي ۽ الائي ڇو بالا حڪام جي طرفان اها رڪاوٽون وڌيون پيون وڃن انهن جي اپ گريڊيشن نٿي ٿئي ڇو؟ هڪڙي ايجنڊا اها هئي. ٻي ايجنڊا هئي جيڪي ڪيمپس اسڪول جو مسئلو آهي پرائمري جا استاد ڪيمپس اسڪول ۾ جيڪي جنهن تڪليف کي منهن ڏين پيا ڄڻ ته ان جا غلام هجن اهو هڪڙي ٻيو ٻي ايجنڊا اسان جي هئي ڪيمپس اسڪولن واري. ٽين ايجنڊا هئي ته مختلف وقتن تي استادن کان ايتريون ڊيوٽيون وٺڻ جي باوجود به انهن کي تنگ ڪيو ٿو وڃي. جڏهن ڪو استاد رٽائر ٿئي ٿو، پنهنجي مراعت وٺي ٿو، ڪو ٽائيم اسڪيل وٺي ٿو ته ان سان جيڪو ٽريزري ۾ حالات ٿين ٿا، توهان به جيڪي نوان دوست به ڪافي هاڻي ان کان واقف ٿي چڪا هوندؤ ته بابا انهي مسئلي کي آخر استاد ڪري ته ڇا ڪري؟ اهي سڀ شيون ايجنڊائون شامل ڪري ميٽنگ ٿي، ميٽنگ کان پوء اها ڪارروائي اهو سڀ لکي جي ٿيندو آهي طريقيڪار استاد ڇا ٿو ڪري سگهي؟ استاد لکت ۾ ڏئي سگهندو، استاد احتجاج ڪندو، پنهنجي بالا حڪام کي لکندو ته اهي سڀ شيون ڪارروائي ڊائريڪٽر، ڊي سي ويندي سيڪريٽريٽ تائين ٽريزري آفيس کي اهي موڪليون ويون ته ڀئي هي استادن جا مسئلا آهن. جڏهن اهو مسئلو اهو ئي ليٽر جڏهن ٽريزري آفيس وٽ پهتو، اسان جو اعظم خان هزاروي هونئن ئي ايندو رهندو آهي ٽريزري ۾ استادن جي ڪم لاء، تڏهن محترم نعيم صاحب ڊسٽرڪٽ اڪائونٽس آفيسر پٽيوالي کي گهرائي اعظم صاحب کي گهرايو. اعظم صاحب جيڪي آڊيٽر وٽ ويٺو هو، ڪيمرائون لڳيون پيون آهن، هن گهرايو ته ڀاء اعظم کي وٺي اچ. اعظم جڏهن ويو تڏهن هن کي چئي ٿو ته اوهان هي ڇو لکيو آهي؟ هاڻي توهان پاڻ انصاف ڪريو، ڇا اسين رڙ به نٿا ڪري سگهون، لکي به نٿا سگهون؟ ۽ ٻي هن کي اها ڪاوڙ هئي ته اهي اوهان کي لکائڻ وارا سائين اختر هوندو، فلاڻو هوندو، فلاڻو هوندو. بابا اسان کي اسان هي علل اعلان چئون ٿا. ته جيڪي رٽائر هجن ڪجهه به هجن هي ته اسان جو اثاثو آهن اسين انهن کان هيلپ وٺندا رهون ٿا. هي لکرائين ٿا. حق تي ماڻهو هوندو ته ماڻهو ڪمپلين به ڪندو. انهي تان سائين ڊسٽرڪٽ اڪائونٽس آفيسر صاحب بدشد ڳالهايو ته مطلب هڪڙو آواز ميرپورخاص جو آهي سگهارو پي ٽي ايل ۾. مون کي ٻڌايو هينئر ڪٿي آهن دوست؟ هينئر اوهان ۾ ڪير دوست کي چوڻو آهي وڃو ڊي سي صاحب سان ملي اچو ڊائريڪٽر صاحب ملي ته منهنجي خيال ۾ ڪير به ڪونه ايندو. آئون به چوندس بابا مون کي گهر ۾ ايمرجنسي آهي. هي واحد شخص آهي الائي ڇو استادن جي ڪري صبح شام بيعزتي به برداشت ڪري ٿو، تنقيد به برداشت ڪري ٿو ۽ هنن جي اها ئي ڪوشش هئي ته هي آواز بند ڪريون باقي مسئلا حل ٿي ويندا پر ائين ناهي. اسان بوء ناهيون، اسان ڀونء آهيون. اسان بوء ناهيون، اسان ڀونء آهيون. لتاڙيو ڀلي ڌوڙ پايو لتاڙيو، چڻا ڪين آهيون، جي آهيون ته رڪ جا، چٻاڙي سگهو ٿا ته بيشڪ چٻاڙيو. توهان دوستن جي مهرباني.